سنڌي لفظ. بسم الله الرحمٰن الرحيم سنڌي لفظ گس، ڇڏ، شاباس، ڏاڏي، ناني اهي آهن لفظ. گس، گس لفظ جي معنيٰ آهي رستا. گس معنيٰ رستا. ٻه شيون پاڻ ۾ گسڻ جي عمل کي چئبو آهي گس. گاٺ، گاس، چسڪو. ڇڏ، ڇڏ جي معنيٰ آهي ڇوٽ، آزاد، ڇڏڻ. شاباس، شاباس لفظ جي معنيٰ آهي خوش هجو، آفرين، مرحبا، واهه واهه، ساراهه، ڏاڏي، پيء جي ماء کي ڏاڏي چئبو آ، ڏاڏيء جي ڀينرن کي ڏاڏي چئبو آ، ڏاڏي جي گهر واريء کي ڏاڏي چئبو آ. ناني، ماء جي ماء کي ناني چئبو آ، ناني جي گهر واريء کي ناني چئبو آ، نانيء جي ڀينرن کي ناني چئبو آ. ناني هڪ جيت جو قسم به آهي، تڏ وانگر هوندو آ. ناني لس ٻيلي ۾ هڪ زيارت جو نالو به آهي. ناني هنگلاچ هٽ يو فرقي جي تيرٿ گاهه جو نالو به آهي. هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. سنڌي لفظ.